الحمد لله المنزه عن سمات المحدثات، الموصوف بجلال الذات وكمال الصفات، الذي شهد بوجوده بديء صنع الأرض والسماوات، ونطقت بتوحيده لسان حال ومقال جميع الكائنات، والصلاة والسلام على سيد السادات، والرضا عن آله أولي الكمالات، وعن أصحابه الهادين المهتدين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فيا أيها المسلمون، تاسعا ومن صفات الله تعالى أنه متكلم بكلام. بلينكي يا أمة إسلاما شفتي سقلفان الرئ سوف النرى صفة ربي كنات الرا صفة ذات اللي صفة كلام ففعل اللي انت يا ربي كن إن دبتا دبي سقليك أبو دبتا دبي قبيك أبو دبتا هاسوا إسا قبروت إسا ترى أبا فعل رجيسسا إلمان آدم كيسا نبي الله آدمين سقلي إسا رجيسس جل ربين كن حديث ابن حبان كيسا تهممي واسط أمالي اتدبت نبي الله آدمين. لما فا نبي الله موسى هاسي نبي موسى كليم ربي جدم ربي اتهاسي وسو جبريل ادو جر لمانين جر سقلي ربي أجي وسمعه جبريل ملائكة كيسا سيدنا جبريل أجي وسمعه نبينا محمد صلى الله عليه وسلم ليلة المعراج سدفان إلمان آدم كيسا نبي كنا الرجال والرب أميت سقلي ربي كنا أجي قيا قاف سمائي بني. ومن أذن له من ملائكته ورسله أكسم أما اللي نمن ربي في الإيفين أجي ملائكاتي إساترا إلمان آدم اللهن أجي كنغي كنا. وأنه يكلم المؤمنين في الآخرة رب كنا أما اللي قاف آخرة نما إسرق أمسي هاسف سوجرا أنا اللي سلي نمان أدن بهن دبسو ديم سقلي إساء أجيو ديمنا إن زيارن اللي ويا قاف قياما ور مؤمن توتا رب زيارو دي ديما. وكلم الله موسى تكليما رب كن نبي موسى دبسو سقلي رب أجي كقبيك أبو. منهم من كلم الله وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب. ومن كلام الله سبحانه القرآن العظيم هاس وربي كنا تراي قري هاس وربيتي قرآن قدان هرك كنا جيرو هذا ربي كنا كجنن النيسان صدا تمني طريقا مستقيم كربي هركنو كاي بوفما ربي كنا برا نتبوي كسيدنا جبريل نتين نفي قلبي نبيين كنا نبي محمد الرتكبو الرحاس وربي كناتي أفان أرباتين بوئي ربي كن برا بوئي إني مخلوقا متي ربي الربرا جلقب أتشيك جبريل أومني نبي محمد أومني ربي الدبة قرآنا نهرك جركنا وإليه يعود. آخر قاف دنيان ديق موديم تلي ورقا قبرا حكمي كرا ربي كنا ديب ديما قرآن نواركا قمنكني سهرات الفمادة آية إفبافما qubeellee qaba jechootallee qaba namni qur'aana kana qara'ee ka isa bareechisu tahe qubee takkaan sawaaba 10 argata. Awwala qaba qur'aanni rabbi aakhirallee qaba juz'iin lakkaawamee juz'ii 30 jennetteenna bacdillee qaba arraballeen hin dubbifama qomattillee hin affazama yoo namni qara'ellee gurraan hin caqafama yoo barreeffama barbaadanillee harkallee waraqarratti hin barraaya. Kana afraniin qur'aanatti fayyadamna shananiin fayyadamna wannu nu fayyadamneen kulleen makhluuqaa qur'aanni rabbi immoo makhluuqaa miti. Inni naasika qaba mansuuka qaba khaasii caammii qaba ajajaa fi dhooggaa qaba garaagarummaa qaba inni tokkoo miti. Warra qur'aanni kuni tokko jedhu jira akka ummata ashaa'iraa ummanni ahbaashaa makhluuqa jedhan guyyaa keessa uumame qur'aanni durin jiruu jedhan nu in mormina qur'aanni rabbii makhluuqa miti ka akka keennaa ka durin jirren uumamne. واتفق المسلمون على عد سور القرآن. أمني إسلاما سورا قرآنا إلكا ومجأني ولي قلني سورة 114 جدني لكايا. آية قرآن الليل لكا ومجأنيتي آية كما جهاف ميك اللكاهن كلمان إسلي جتشون إسلي لكا وما حرفين قرآن الليل لكا وما أمة إسلاما إدت نمني آية تك قرآن ربي ترى واكت كافر جأن كيتي ولي قلمي. مار قرآن ربي هاسا وربي كناتي إن مخلوقامتي لمت أدان بو يادا جتشاف يادا في كانت أدان بيو كوني مخلوقا كن مخلوقامتي ونجد ما هما جرا هاسا وربي كناتي قرآن إن اللي هاسا وبل أبربادا. وأما الصفات الفعلية التي لم تشتق من الأسماء صفاني أسماء قبني صفات فعلي كجني ودراك أبني سني فكن يوفد صفة استواءاتي رب كن وان أوم مرا ألجر إرا فقوجر جتو يدبنو الرحمن على العرش استوى رب كن عرش الرت ألتيجد ألتين سيسام مالي قرآن كيسا بك تربت دبت بل إناني تديبنا. وصفة المجيء أما اللي ربين كين صفة مجيء جن در ويتدبن إن دفا ويا قيامة دفا أوردا محشرتي أمة أدام باسف ويتنبيين كين شفاعات أكن آدم ديدي نوح ديدي إبراهيم ديدي موسى ديدي نبي الله إيسان ديدي نبيي كين ويتترانجه أنا لها ويتجد أنساني ربين كين فصلي قضاءاتي فلفو برد ربي يوسن قرآن إساتنا كنجدا وجاء ربك والملك صفا صفا ربك إن أفها ملائكا هريرا هريرا جرانين جاء مجازا بالهذف جانيتي وجاء أمر ربك جاني سن موان جر. ويقول تبارك وتعالى هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام ما ليق أمن أمن كن أفاتي ربي يوتاتي ملي قادس دوم الساكيس ملائكة اللينجا. وصفة الرضا أما اللي شفت جالالا كجن سرقانسا رضي الله عنهم ورضوا عنه ربي إرى جالة إسان اللي جزا ربي جالة جل ربهم قرآن إسات جاللتتين نفت إسا قرقر ملي شفت محبة اللي أفان ربات أدم لي جاللما يوسن اللي دبة ربي أكنجدا فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه ربي كإن إن دف أمتنا دفتوت إن اللي جالتي إسل الرب جالت جلا. وصفة الغضب شفت دلنسونا شفت أبار سجنك ربي كإن نمت دلنون نما أبار ربي قرآن إساتنا كنجدا وغضب الله عليه ولعنه ربي إس أبار ربي ستدلنجا ومن يلعن الله فلن تجد له نصيرا نما ربي أباري نما إساتم سؤة أرجت جدا يلعنهم الله ويلعنهم اللاعنون رب أبارا أمني وأبار اللي إن أبار جاء أمة وهي دبتيتي. وصفة السخط صفت دلن سورة أم رب كإن قرآن إساتنا كنجدان دلن يوجدوا ذلك بأنهم اتبعوا ما أسخط الله سنت إساني إن هرد فوار رب إساني تدلن جاء رب دلنا. وصفة العجب صفة عجبا اللي عجب جيتون انفعال في النفس تحدث عند أمر خفي سببه أصلي ويتهددم ويتهمم وأرجتي وانسا سببا إني أكسته في ولالت إرى أجائب دا كربي كنمو سنيمت سبحانه. قال تبارك وتعالى بل عجبت ويسخرون كراتي دميت كراتي أقراني أنين أجائب جرين شورني جاء. قال النبي صلى الله عليه وسلم لأبي طلحة لما غدا على النبي صلى الله عليه وسلم فقال قد عجب الله من صنيعكما بضيفكما الليلة رب كيسا أجائبي جرج أنين أبا طلحة وان إسن كيسما كيسنتي هذا مناكي ولين إدد ليد جأنين. فيقول صلى الله عليه وسلم إن الله عز وجل لا يعجب من الشاب ليست له صبوة رب كنن أجائب جأن درقجيسا فرين كرر إسان ترين كوصوهم نكب ربي إسا جبر إرى أجائب جأن. Ajaa'ibni dubbanni kunillee akkuma sifa Rabbii kennaatiini. Sifti jibbaa ammoo kareefu dubbanne, walaakin kariha Allaahum bi'aathahum, Rabbuma jibbee jedha, faallaa jaalalaati jarri lolaaf deemu. Sifti dalagallee tokko lamaa miti, innillee baay'ee. Rabbiin kenna sifa kana qaba jechuun sifa kenna wal fakkaata jechuu namni yaade ufii ufalaake. عباد الله، وهناك بعض الصفات التي ذكرت في القرآن. أما اللي صفات جير سدفان صفتي قرآن ربي كيست دبتمت كظاهر رئيسيلا يو ربي الرت دبتن هنكنا كوفي، أما يو مقابل الرت دبتمت همان قمن تجرا يو إسن اللي قالوا أباته. يخادعون الله وهو خادعهم. مخادعة jechuun nama uf quban qabne, nama ufirraa eegganne tokko dhahuudha. Qadhatu khaadacaa jedha. Osoo jarri nuyyuu mala natti baasan, ani mala itti baasa jedha. Ammallee sifa makrii jedhama. ومكروا ومكر الله والله خير الماكرين. كان والبر ملين دبة. نسوا الله فنسيهم. وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. الله يستهزئ بهم جدا. إنهم يكيدون كيدا وأكيد كيدا جا. صفة سخرية. فيسخرون منهم سخر الله منهم، فيسخرون منهم سخر الله منهم. صفان كوني أمو مقا ربي إرام باسا كوني صفة فعليتي، فعلي قفا كيستي أرقما. وبلينكي يوم إسلاما واني هاسفني كيو سمو كيسنر اللي فقاتي نما waa dubbataaf waan akkanaa kana dubbatan. Ummanni islaamaa yoo hubatu illee dadhabe, waan akkanaattu jira jechuu haa beekuuf. Tokko tokkoon namni waan kana beekuu danda'u nama waa baratee barumsa keessa achi fagaate. Namni biraa beekuu hin danda'u. Zamanni zamana namni waan adda addaatiin waa walitti summii facaasaa jiru. Summitu miidiyaa gubbaa faca'aa jira, dubbataa jiran. Waan nama dubbadhu kana achirraa dubbataa jiran, ummataaf qoodaa jiran. Ummata akkanaati gurran kenninaa. Irra caalan karaa sahaaban nabiyyii kennaa deemani. Waan amma hiikin, waan amma isin dhageettaniin kanarratti taran sahaaban nabii kennaa. Ummanni gugurdaan isaanitti aanullee karaa saniin irra tare. Silaa waan kana irraan dubbatan in callisan, dubbiin akka Imaamu Ahmad jedhan san taate. Maan callifnee? Waan akkanaa maa dubbattanii? Ummanni uumama gaafa duraa uumameen haa jiraatu jennaan, osoo haga jarri fitnaan dubbatin dura jechi kun jedhame, ee dhugaan dubbannu jedhan. Eega jarri summii ufii ammoo addunyaa keessa facaafte, ummanni dhugaa argee abbaan bade beekumsa irratti ittiin haa badu, ka beeke irraa haa deebi'uufi jedhan. Ummata islaamaa, uf eegaa. Firqa adda addaa jalan tarinaa, kararraa isiniin hin tarin. Karaan dhugaa kana. Wanni jarri facaasan sun asliin isaa bakki inni irraa dhufe ummata yahudaa nasaaraatirraa dhufe, ummata baaxiniyyoota shiicaatirraa dhufe. Aqiidaa teessan eeggadhaa. عباد الله، ألا صلوا وسلموا على من أمرتم بالصلاة عليه في محكم التنزيل، في قوله تبارك وتعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد كما صليت وسلمت وباركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. وارض اللهم عن الخلفاء الراشدين الأئمة المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة أجمعين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين يا رب العالمين. اللهم انصر من نصر الدين، اللهم اخذل من خذل الدين. اللهم عليك باليهود والنصارى وأعوانهم فإنهم لا يعجزونك يا أرحم الراحمين. اللهم اهدنا صراطك المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.